ممي ممي جهمري ڀيڻ ڪڊنيپ ٿي آهي ممي. ڪنهن جو فون ڪنهن جو آيو؟ ڪڊنيپر جو ڳالهه ڪرو ڪڊنيپر جو فون آهي. هيلو هريهر. هريهر ڇا ڪري پئي ممي ڪڊنيپر آهي. اي پوء هريهر ته ڪري سگهندي ويچارو انسان ته آهي. اگر تون چاهين ٿي تنهنجي ڌيء صبح جو سورج ڏسي ته صبح جو 5 لک رپيا تيار رکجان. اڇا صبح جو سورج ڏيکارڻ جا 5 لک رپيا جي شام جو چنڊ ڏيکاري ڇڏي تون هيڪر چنڊ ئي ڏيکاري ڇڏ مون وٽ ته پئسا ٻئسا ڪونهن. اري دماغ وماغ صحيح آهي ڇا تنهنجو؟ تنهنجي ڌيء زندگي اور موت جي وچ ۾ جهولي پئي. اري مئا جهولي ته لا جهولي تي اور ويهاري ڇڏي تي مئا الٽيون ڪسندي پوء پيو ميڙيجي مون کي ناهي پڇيجي. جن حساب سان تون ڳالهه ڪرين پئي تنهنجي ڌيء ان دنيا تي الائي ڏينهن ڪونه ٽڪڻ واري آهي. ها مئا ٽڪي تون نتي پهرين ۾ منهنجي ڦيت آئين ٽڪي ته ڪٿي ٻه ڏينهن رهي تون اتي وڳا نه کڻي اچي ٻا ڪوئي ٽڪاڻي ۾ وڳا ته ڏي ٻا. اري چرئي مائي تنهنجي ڌيء پياري آهي ڪه نه؟ اري مئا هو جهمري آهي جهمري پياري ته گهري ئي ويٺي آهي نه هي رهي پياري پياري ڪري لڇي ڀيرو ٿيو آهي. اڄ شام جو تنهنجي ڌيء گهري ڪونه پهچيندي. پهچيندي ڪيئن ڪونه مئا، مانيون تنهنجو پيء پچائيندو. صبح جو چون جي پياري پچائيندي آهي، شام جو جهمري پچائيندي آهي. آئون ڪونه پچائيندي آهيان، منهنجي گوڏي ۾ ڏاڍو سور آهي، آئون ڪونه پچائينديس. تون مون کي ٻڌاء تون رهين ڪٿي ٿو؟ تنهنجي ٽپر ته آئون ڪٽان ٿي. بيهه تون رک فون، بيهه، بيهه تون، اچڻ ڏي مون کي.